ہچ روڈو نیست، ایلو نن ہچ نے آئی جان ہڑتال نیست۔ تو ایش ذمہ داری چی ایش نے اس کئی ٹرانسپورٹ انت ما ہم ڈرائیونگ کرم نین تا ہمیشہ واقعات ہم دیتے کہ ہما لانگو بچک شہید بیتے۔ جی بالکل، ہاں، آ وت تی چیتیا ہم اظہار یک شہادت گواہی دے گئے۔ جی ہو۔ کہ اوور سپیڈنگ کرے۔ انچو اوور سپیڈنگ اللہ فضل کن ما چہ ڈول سر بو۔ اتو پیغام دے گئے وت تی اعلان کت انتظامیہ حکومت کل آن پر پمانو پرتو کل آن تی پیغام موت سر داتے۔ جی ہو۔ کہ غفلت وجہ چ ڈرائیونگ غفلت کنگے اور یک ایلیمنٹ تو کلیئر میں دیما آتک کہ 100 فیصد یعنی محسوس کنگے تمودا نندوک ات واقعہ سر آئی۔ تو ایشیا تقریباً نی ما مجبوراً ایڈول واقعہ پیش بنت روزانہ ما سیاسی حوالہ و قبائلی حوالہ روزانہ جرگہ و فیصلہ بنت یک ایکسیڈنٹ بھی نین کرنٹلی من ترا گوشان دو سہ اجمدا ایکسیڈنٹ بیتن تنچنین ہمیں جگہ نا۔ پدا ما یک شرعی حوالہ و عقیدہ حوالہ اور مئے بلوچی روایتانی حوالہ۔